اتر سنڌ جي تمام نالي واري استاد سگهڙ سائين بهار علي بهار ٻرڙو جي اٺين ورسي آهي. استاد بهار علي بهار ٻرڙو تمام گهڻ رخي شخصيت هيو، جنهن جو لوڪ ادب لاء تمام هڪ وڏو ڪم آهي، جنهن جا سون جي تعداد ۾ شاگرد موجود آهن. وڏي ڏکي جهڙي ڳالهه اها آهي ته اڄ تائين ثقافت کاتي ڪا به سار نه لڌي آهي. استاد بهار علي بهار ٻرڙو لوڪ ادب جو تمام وڏو ورثو آهي. ٿيڻ ته ائين کپندو هيو ته ثقافت کاتو هي ورسيون به ملهائي ها ۽ استاد جو جيڪو مواد آهي لوڪ ادب تي مشتمل ان لوڪ ادب جي تمام مواد کي شايع ڪرائي ها. مان استاد بهار سائين جو هڪڙو سينگار پيش ڪريان ٿو. سرو قد ساجن سهڻو، زلف وليل سياهي، خد خال خمر خنجن، خوني هر دم دست حنائي، ليس لڪي ڳل لال گلابي، يفعلو يب ارنائي، سي ڳچي آهو عاجز، مک ڇاهي چاند چٽائي، بات بهار چئي شگر شيرين، مٿس شاهه ڦرن شيدائي، نه ڪا باري بڻائي، ٻي اهڙي ذات ڀلو چوي.